بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تہاݙا ناں ہے، تہاݙا ناں اٹھویں ہے، اٹھویں۔ ہاں؟ دیکھا تیار ہے، پورا 8، 9 وڄے۔ نہ، ممبر صاحب نال حال وال کریندے ہیں۔ اچھا۔ تساں جیڑھا ہے گھر مرو، تساں کم کرݨ ݙیو، سارے کم ڈھیر ہے۔ اچھا، ہک منٹ ڳالھ سݨو۔ ہک ٻئی ڳالھ آکھو۔ ہک منٹ، ہک منٹ۔ تساں میری ڳالھ سݨو، تساں رہݨ ݙیو، ساݙی ڳالھ ہے، اساں کر ڳئے۔ ہک منٹ، میں نہ پچھݨ ݙیو۔ اچھا، گوشت نہ کیڑھا کیڑھا، مرغی ہے یا وݙا ہی ہے؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں دے میرا یوٹیوب چینل کلاب ٹیم۔ امید کرنا اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ تاں سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کریں ویڈیو سٹارٹ۔ دوستو، اڄ دی ویڈیو بڑی مزیدار ہے اور بڑی دلچسپ ہے۔ ٹائم تھیندا پئے پوری 10 دا، میں ویڈیو سٹارٹ کیتی ہے۔ تاں ساݙے رشتے داریں دی شادی ہے، میں ویندا پیاں اوں شادی تے، اوں شادی تے میں وزٹ کریساں، جو وی دیہاتی ماحول ہے، کلچر ہے، او تہاکوں میں ݙکھیساں نہ، کیونکہ پہلے ویندن اپݨے رشتے دار دیگڑے چا ویندن، اتھاں ایہو فی بندہ 3 کلو گوشت گھندے، یا 3 کلو یا 1.5 کلو، کیونکہ نہ 3 کلو دا ہے یا 3000 مرغی دا، اور ادھی روٹی دا ہے نہ 1500، 1.5 کلو دا، تے وݙا گوشت دا ہے نہ 4000 روپیہ۔ تے اتھاں ویسوں جو وی ماحول ہوسی، نہ دیگاں پکدیاں پئن، جو وی سسٹم ہے ݙکھیساں تہاکوں۔ تے ویڈیو پوری واچ کرنی، ویڈیو سکپ نہیں کرنی، تے ویڈیو چ انشاءاللہ بڑا مزہ آسی۔ تے ویڈیو نال تساں جڑے رہسو، مہربانی۔ شادی وغیرہ دا ماحول سسٹم جاری ہے بھائی۔ مرغی دا گوشت پکا پئے۔ اتھاں وݙا گوشت تیار تھیا پئے، اتھاں وݙا گوشت۔ ٹھیک ہے۔ اے سئیں نانا جی ملک غلام رسول صاحب، اے گھوڑ دے سمجھو نانا جی ہے۔ پھوڑا پئی کھڑی ہے نشاد دے وچ، پھوڑا۔ آ کے میاں خیر ہے؟ طبیعت ٹھیک ہے استاد جی، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے، خیر خیریت ہے؟ اچھا سݨاؤ، کیڑھا گوشت تیار ہے؟ وݙا، چھوٹا؟ وݙا ہی تیار ہے، مرغی وی۔ اچھا، مرغی وی تیار ہے۔ ماشاءاللہ۔ اچھا استاد جی، ایہو ہیوے کتھوں دے تساں؟ علی پور موڑ۔ علی پور موڑ دے۔ تے کݙاں توں کم اے کریندے پئے، کتنی سال دے ہن تہاکوں؟ اے خاندانی کم ہے تہاݙا؟ جی، جی، خان۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے مصالحے پورے پاتے وے استاد جی؟ میں مصالحے وغیرہ دا وزٹ کرواؤں تہاکوں۔ لیمو وغیرہ، مرچ، تھوم، ٹماٹر، اے بالکل سارا۔ ناں تاں نہ گھنوں کھڑے ہک ہک مصالحے دا، بس میرے سامݨے تہاݙے ہر شے۔ گھوما مریسو استاد تھوڑا جیہا۔ اے چاچے دا۔ اسیں اتھاں ناں لکھیندے پن، اتھاں ناں لکھیندے پن۔ تے واسطے، روٹی وغیرہ واسطے۔ بھاڄی تاں گھن وا، بھاڄی تاں گھن وا یار۔ سٹ ہی۔ شہزاد میاں، ایݙے سامݨے آ۔ سامݨا کر۔ اچھا، مرشد سامݨا کر۔ ویلا ہے یار۔ استاد شاہ محمد، او ݙیکھو، کاوڑیا کھڑے استاد شاہ محمد۔ پتہ نہیں، میرا خیال زیادہ گوشت استاد شاہ محمد کھادے، اللہ ٻیٹھا پئے۔ اتھاں سئیں وݙا گوشت بݨدا پئے، تیار تھیندا پئے۔ ایں بندے کوں ڄاݨدے ہیسو نا، ٹک ٹاکر محمد یوسف صاحب، فیمس ہن، انہاں سعودی عرب دے وچ رہندے ہن۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ٹھاک، خیریت؟ ماشاءاللہ گول بوٹی بݨیندے پئن، اتنا پیارا گوشت ہے، اتنا زبردست۔ ہاں، دیکھیں جی بݨدے کھڑے ہیں۔ میں ناں لڳیندا پیاں مولوی اسحاق کوں۔ مولوی اسحاق بھائی، کیا حال ہے؟ ہاں، اللہ دا کرم۔ طبیعت ٹھیک ہے؟ پیسے ݙیندے ٻیٹھے وے؟ نہ، نہ، نہ۔ یا گھندے ٻیٹھے وے؟ گھنݨ والا کم ہے۔ اچھا، گھنݨ والا کم ہے۔ ہاں۔ اچھا، میاں ناں تاں لکھو ساݙا۔ غلام ناز۔ اتھاں ناں لکھیندا پیا سائیں۔ ناں لکھا ہے۔ حاجی عاشق۔ آصف سارا چھوٹا گوشت تاں وݙا۔ لکھ چا۔ آصف ناں لکھوا یار۔ حاجی عاشق۔ آصف آ۔ کتنی ہے؟ 1500۔ مختیار حسین، ادھی روٹی۔ چلو، دعا منگیندی پئی ہے کہ روٹی دی چلسی ہݨ۔ میں ہک بندے کول آ ڳیا۔ السلام علیکم۔ محترم، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ اتھاں کیا کرݨ ٻیٹھے بھائی جان؟ کیا سسٹم ہے؟ پڑی نے۔ ہاں؟ تو خیر پڑی نے، ہݨ ماشاءاللہ چلیسن روٹی۔ اچھا۔ جی ہاں۔ کیا بات ہے۔ اچھا، تے تو شادی تے آئے ٻیٹھے ہیں؟ جی، جی، تو کنجر کون ہے؟ اچھا، چوکھی روٹی گھندے۔ اوئے، اے ݙس، روٹی تاں کھاوݨ والی روٹی کوں آہدن تے تساں گوشت آکھو نا۔ ہݨ انہیں کیا پتہ، روٹی تاں گوشت پکایا گھنسو۔ جی ہاں، اے آکھو گوشت اساں گھنݨ آئے ٻیٹھے ہیں۔ ہاں، تو روٹی تھی کیوں ہوا؟ یار، انہیں سمجھ نہیں آندی، جیڑھے ݙیہدے ٻیٹھے ہیں۔ ہاں، اے تھجوں، اے کنال توں اے نظام چلدا پئے؟ تقریباً 40 سال تھی ڳیا ہوسی۔ 40 سال تھی ڳئے؟ تقریباً 40 سال تھی۔ عمر چوکھی ہے تیری؟ عمر میری 22 سال ہو۔ 22 سال۔ تے 40 سال دی ڳالھ کرݨا ٻیٹھے۔ اچھا، کیا بات ہے، ٹھیک ہے، صحیح۔ کیونکہ ڈائیلاگ مارݨے پوندے ہن نا۔ اے نظام تاں ویسے ساݙا کم از کم 40، 50 سال توں اے چلدا پئے۔ روٹی، اے لوگ آندے ہن، اتھاں گھن ویندے ہن۔ تہاکوں ݙکھیندے ہیں۔ اڳوں چاچا اکرم صاحب ٻیٹھے، گوشت نہ چلیندا ٻیٹھے۔ اصغر صاحب، ایݙو آوے سا یار، ایݙو آون۔ بھرا تیرا ݙیہدا ٻیٹھے۔ اڳے ݙیکھے ٻیٹھا۔ اکبر بھرا تیرا۔ ہیں؟ مرغی۔ حاجی لیاقت ولد غلام یاسین۔ ہے؟ اپݨے آپ۔ اڳوں یسر۔ اختر حسین ولد منظور حسین۔ یسر۔ ہاں، ہاں، یسر آکھو کھڑے۔ اچھا، حاجی سلیم ولد مصری عبداللہ۔ حاجی اعظم ولد غلام رسول۔ نو سر۔ رکھو جی۔ او خدا دا خوف کھا۔ چار پکڑو۔ چل بھئی پڑھ بسم اللہ چاچا۔ مزہ آئے ڈھول آ ڳئے۔ یار دھاݨے کنے سٹے یار۔ چاوا یار، چاوا یار۔ یار، دھاݨا تھوڑا جیہا چاہیے یار۔ کیویں چاہیے ساݙے؟ یار، دھاݨے یار، 500 گھٹ سو۔ ہݨ چھری چاہیے ودے۔ روٹی گھر پچھوے نا۔ ناں لکھوا، ناں لکھوا، کیڑھا ہے؟ ہاں، توں صبح ہونے بیٹھ، بیٹھ۔ بھائی، تھوں لے گھنے، وہ کھائے۔ نہ، صحیح ہے۔ ہاں، بہترین ہے، بہترین ہے۔ کھڑیج ڳئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہ ڈھک دے، نہ تو ڈھک دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ڈھک سدھا رکھ۔ سدھا ہے۔ او پٹھا رکھ۔ بھلا ایہو کہنا تھی۔ آخری ہے، آخری ہے۔ اے چابی موٹر سائیکل دی، انہیں گھر ݙیواوا۔ موٹر سائیکل میرا کھڑے۔ تیرا کھڑے پر میں پتہ ہے۔ او چکار میں ہو کھڑا، اے چابی ہے۔ او کھڑے موٹر سائیکل۔ انہیں گھر ݙتا۔ ٹھیک ہے۔ ہاں، دیکھ لے ڳئے نا استاد جی۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ اچھا بھائی جان، اے ہک کم کرو، اپݨا فون نمبر ݙے ݙیو انہاں کوں۔ اپݨا نمبر ݙس ݙیو، کیونکہ جئیں۔ السلام علیکم۔ محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور طبیعت ٹھیک ہے؟ جی سر، تساں سالن بݨیندے وے، ایہو کم کریندے وے نا، نہ چڑھوئے دا۔ اچھا سر، اپݨا نمبر ݙے ݙیو، کیونکہ کافی لوگ ہوندے جیڑھے شادی واسطے انوائٹ کریندے۔ اپݨا نمبر ݙے ݙیو، انہاں کوں پتہ لڳ ویسی نمبر دا۔ 0301 7836 518۔ ولا ہک دفعہ ݙسو جا۔ 0301 7836 518۔ کیا بات ہے جی دوستو، میں ایں بھائی the number میں ݙے ݙتے، تاں ماشاءاللہ گوشت ہی ماشاءاللہ بڑا ٹیسٹی بݨیندے نہ سالن وغیرہ۔ نہ تھال ݙے سٹو، نہ مٹی وغیرہ نہ ونڄے پئی۔ نہ تھال ݙیو جا، تھال ݙیو جا۔ روٹی تے کو بنا دینا تو ون۔ یا روٹی بچی یا ویڈیو بچی۔ ہاں، یا روٹی کھا کے بس آئے۔ ہاں۔ اے ثقلین لکھ ݙیندا ٻیٹھے، پتہ ہے دیکھو ثقلین۔ ہاں۔ اچھا۔ ثقلین واسطے میاں۔ ثقلین واسطے بھائی جان میرا میسج ہے۔ شادی ہے، شادی ہے، او کہہ نہیں۔ شادی ہے، اوکوں میں فون کیتا، سݙیم نہیں آیا۔ ہاں۔ میرے کوں بڑا دکھ تھئے، میرے اپݨے گھر دی شادی ہے۔ ہاں۔ بھائی جان۔ صحیح ہے۔ تے اے بندے نہ، نہ، تیکوں دکھ، دکھ کول تاں میرا خیال ترے چار پلیٹ زیادہ کھا ڳئیں توں گوشت دا۔ او، سکت دی رہی۔ زندگی دا پتہ کیا نہیں۔ اے سئیں استاد رفیق ہے، ماشاءاللہ، اے وی شادی تے آیا کرے، کیونکہ سارے رشتہ دار ہن۔ اتھاں ماشاءاللہ بہت وݙی قوم ہے ساری بھٹی برادری دی، اور کیونکہ نہ شادی وغیرہ تے بھاویں جو کجھ وی آپت تے نہ جھڳڑا جھیڑا ہووے، نہ خوشی غمی تے بالکل آپت تے نہ متفق اتفاق نہ کھڑدن، الحمدللہ۔ ہاں، اتھاں نہ وݙا گوشت بݨدا تے میں ولا وزٹ نہ کرواواں تہاکوں وݙے گوشت دا۔ تے ملک صفدر صاحب کھڑے ہن، کیونکہ انہاں کوں ڄاݨدے سو میں کافی۔ السلام علیکم جی، کیا وعلیکم السلام، کیا حال ممبر صاحب، ٹھیک ہیوے؟ خیریت ہے جناب۔ الحمدللہ، تساں ٹھیک ہیوے؟ خیر خیریت ہے؟ الحمدللہ، اللہ دا کرم۔ اچھا ممبر صاحب، ماشاءاللہ، اڄ تہاݙے بھتیجے دی شادی ہے۔ جی، بالکل۔ یا تہاݙے بھائی دی تھئی شادی، اوں توں بعد اے شادی ہے۔ اوں توں بعد شادی ہے نا۔ تے اے ݙسیسو نہ کتنا خوشی ہے تہاکوں، نہ دل دے وچ نہ کیا مظاہرہ کریندے وے؟ بہت بڑی خوشی ہے۔ شکر الحمدللہ، میرے بھائی توں بعد ساݙے گھر دے وچ میں شادی کیتی، اوں توں بعد میرا بھتریجا اڄ شادی کیتی۔ کیا بات ہے۔ تے ساکوں بڑی خوشی ہے جی، انتہائی زیادہ خوشی ہے کہ اساں اپݨے پتر کوں پرنیندے پئے۔ جی۔ بالکل ثقافتی، ساری سرائیکی ثقافتی رواج دے وچ ایہو پرناوݨ ہی آ۔ اچھا، رواج اے ݙسیسو، ریتی رواج جیویں اے لوگ آندے گوشت، اے کݙاں توں سسٹم چلدا پئے، اے دیگڑے والا؟ آباء و اجداد کولوں چلدا پئے، بہت پراݨا سسٹم ہے۔ بھٹی قوم دا وی تے سارے ساݙے علاقے دا ہی ہے۔ جی، جی۔ کیونکہ لوگ جو اتھوں دیگڑا گھن ویندن، گھر کھاندن، جی۔ سارے لوگ۔ جی۔ تے اے سارا پراݨی رسم و رواج ہے، پیو ݙاݙے توں آندی۔ جی۔ اور انشاءاللہ او چلدی پئی نہ، چلدی پئی، ہاں، جی، جی، بالکل۔ بالکل۔ ساری انہاں دی محبت ہے اپݨا وستی والے دی۔ جی۔ جو ایں محبت کوں ہمیشہ او قائم رکھیں۔ جی، جی، جی۔ کیا بات، کیا بات۔ اچھا، ممبر صاحب، جی، جی۔ اے گوشت وݙا ہے یا چھوٹا ہے؟ اے کٹے دا گوشت ہے۔ اچھا۔ کیا سݨے وے، مرغی دا گوشت ہی ہے سارا۔ اچھا۔ کٹے دا، جو بھائی، ݙیکھو نا، اڄ آہدے نا، تساں نا ویندے پئے وے، مرغی دا گوشت کھوائے، جی، جی۔ کٹے دا نہ کھاؤ، تہاݙی صحت اچھی کائنی۔ جی۔ تے اوندے کولوں اساں او مرغی دا گوشت ہی رکھدے۔ کیا بات ہے۔ جیڑھے بندے کوں منع کریندے، اساں کہ ݙوہیں چیزاں کھا۔ ہاں، ہاں، جیندا دل تھیوے، او کھاسی۔ دل تھیوے۔ کیا بات، مہربانی ممبر صاحب، مہربانی۔ تے ممبر صاحب نال حال وال کیتے سے، بڑا مزہ آ ڳیا، اچھی گفتگو تھئی ہے ساری۔ ماشاءاللہ۔ ہک دفعہ ولا اساں پہنچ آئے سے اوں جگہ تے، نہ گوشت بݨدا پئے، وݙا کٹے دا گوشت ہے اور صاف ستھرا گوشت ہے۔ اچھا، جئیں نہ شادی تے گوشت نہ گھنݨا ہووے یا، تے اے بھائی نمبر ݙے ݙیسی، میں چاچے کول پچھساں، چاچے نظر کول۔ نہ چاچا نظر، اپݨا فون نمبر تاں ݙس چا، کیونکہ شادی واسطے جئیں گوشت نہ گھنݨا ہووے، تہاݙا نہ پیغام ݙے ݙیو۔ 0304۔ سامݨے ݙیکھسو۔ 0304 5498427۔ کیا بات، ولا ہک دفعہ ݙسیسو چا نمبر۔ 0304 5498427۔ کیا بات ہے۔ اچھا، اے گوشت تساں ݙیندے وے، تاں رعایت کریندے وے؟ جی، جی، ہاں، جی، رعایت کیتی پئے ہیں۔ اچھا، دوستو، جیڑھا بندہ گوشت ݙینا آکھسی نے کوں اور ڈسکاؤنٹ نال، اور ساݙے اے اپݨے علاقے دے بندے ہن، اور رعایت نال انشاءاللہ کریسن، رعایت نال تہاکوں گوشت ݙیسن، ماشاءاللہ۔ سامݨے گوشت ہے، بڑا صاف ستھرا گوشت بݨدا پئے۔ کیا بات ہے، زبردست۔ سعودی والے اس ٹائم ݙیہدے ٻیٹھے ہن، ملک یوسف صاحب نا گوشت بݨیندا ٻیٹھے سائیں، ماشاءاللہ۔ بڑی محنت کریندا پئے، پسینہ پسینہ ہے، ہوش کیا نہیں، نہ چاہ پیوݨ دا وی۔ محنتی بھرا ہے، اللہ پاک مزید نا ترقی ݙیوے کوں، اور ہر مسلمان کوں نا ترقی ݙیوے میاں۔ اچھا، تے نظر تاں سکون نال ٻیٹھے دے میاں۔ ہیں؟ عثمان بھائی، کیا حال ہے عثمان بھائی؟ لالا خیر ہے، طبیعت ٹھیک ہے، خیر خیریت ہے؟ ماشاءاللہ، کم کوں لڳے پئے وے میاں، مصروف ہی وے۔ نہ ولا تہاݙا ٹائم میں گھن گھدے ہک منٹ میاں۔ کیا بات ہے، اشارے کریں تو ٻولو نا، بس ہتھ کھڑے کیتے آؤ۔ ہاں، اے ہی، کیا بات ہے، اے ٹھرݨ والے بندے۔ کوئی زندگی دا پتہ نہیں، چلو یادگیری تاں ہے۔ ملک عباس صاحب نا مرغی گدا گوشت پیا کھاندے تے ہوش کائنا ہوسی شام کوں۔ آمین۔ ارے آمین۔ گوشت ونڈیندے ہتھ کمبدے یا پہلے کمبدے ہن؟ جی سائیں۔ کرنٹ لڳدے، کرنٹ نال۔ چاچا، روٹی پوری ہے تہاݙی؟ ہاں، پوری نہیں تے ٻیا ادھوری گھنسی۔ روٹی پوری گھنݨی ہے۔ ہاں، پوری آندی۔ نہ توے تے پوری نہیں آندی روٹی۔ پکڑ وے۔ نامراد اے کہ وݙی ٻاٹی چاہیے وا۔ ݙے دا ہتھ ساڑی پہ وے۔ جیڑھا چلیندا ٻیٹھے، اوندا ہتھ کائنی سڑدا پیا۔ انہاں the practice تھئی کھڑی ہے۔ پریکٹس تھئی کھڑی ہے۔ چلو، کجھ نہیں ہوتا۔ ڈھک ݙے جاؤ، تو ڈھک ݙے جا، ڈھک ݙے۔ ٻول تاں سہی، میکوں آکھ تاں سہی۔ بھائی جان، اساں آئے کھڑے سے روٹی گھنݨ۔ اچھا۔ چاچا اکرم دی بڑی مہربانی ہے، تقدیر پکڑی ٻیٹھے۔ اچھا۔ ٻہوں خوش نصیب ہے چاچا ساݙا۔ ہاں۔ ماشاءاللہ، جیڑھی شادی تھیندی ہے، ساݙا چاچا ٻہوں تعاون کریندے۔ کیا بات ہے۔ بہت اچھا بندہ ہے۔ بالکل۔ اللہ پاک ایندی زندگی وݙی رکھے۔ ہاں۔ گوشت میں کنا، گوشت میں کنا، اے کھویندا رہے تہاکوں؟ اے ساکوں گوشت ہی کھویندا رہے، تے اے ہتھ ہی چلدا رہے۔ ہاں، کیا بات ہے۔ ماشاءاللہ، ساݙی شادی دے اتے 50، 60 دیگ پکدی رہندی ہے، ٻہوں انتظام ہے۔ اچھا۔ پلیٹ ہے، لنگر پاک، پاک نے۔ لنگر پاک، واہ، واہ۔ ٹھیک ہے، بڑا کجھ نہیں ہے۔ گوشت the test کیویں وے، راشد؟ گوشت تاں ماشاءاللہ وی آئی پی ہن، ٻاہروں منگوائے سے جلال پور پیر والے چوں۔ اچھا۔ ٻہوں اچھے بندے ہن۔ او آہدے نے علی پور موڑ دے، توں جلال پور دا آہدا ہیں۔ پاگل، علی پور موڑ والی سائیڈ دے نا۔ ہاں، ہاں، نہ، جلال پور والی سائیڈ۔ جلال پور کنی نا، اساں روڈ تاں جلال پور ہے نا۔ جی، جی، موضع جلال پور ہے نا۔ ہاں۔ موضع۔ موضع جلال پور۔ موضع۔ نہ، نہ، وہ موضع سے نہیں آیا۔ او تحصیل جلال پور۔ اچھا، تحصیل جلال۔ نہ، ضلع بݨ ڳئے ہݨ۔ نہ، اچھا، ضلع بݨ ڳئے۔ ہاں۔ موضع جلال پور دے۔ قسم خدا دی۔ جی دوستو، الحمدللہ بڑا مزہ آ ڳئے اور نشاط the culture بھی پسند ہے ساکوں، کیونکہ کافی عرصے توں اے ریتی رواج ہے الحمدللہ ساݙا دیہات دا ماحول۔ اور نشاط دا بڑا مزہ آ ڳیا الحمدللہ، وݙا گوشت بھی نہ یوسف بھائی ہور بݨیندے پئے ہن اور نہ دیگاں چڑھیاں پئے ہن، بڑا زبردست ماحول ہے۔ تاں ہݨ میں کہہ سکنا ویڈیو دا اینڈ، ویڈیو اچھی لڳے ویڈیو پوری واچ کرسو، میرے چینل کوں سبسکرائب کرسو۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد، اپݨا خیال رکھݨا، جب تک کے لیے اللہ حافظ، مہربانی۔